ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 3-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەندىشىم. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلىدىغان بولساق، يېقىندا، يەنى 14-كۈنى تۈنۈگۈنلەردىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان، جۇڭگونىڭ تاشقى ئىشلار ئەمەلدارى، تاشقى ئىشلارغا مەسئۇل ئەمەلدارى ياڭ جيېچى بىلەن ئىتالىيەنىڭ رىم شەھىرىدە سۆھبەت ئۆتكۈزدى. بۇ سۆھبەتكە مۇناسىۋەتلىك خەۋەرلەرنى بۈگۈن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز، ۋەتەندىشىم. ئىككىنچى، ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزۈمنىڭ پىكرى ۋە قارىشىمچە بولغاندا، بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەركىزىي ئورگان گېزىتى دېسىڭىز بولۇۋېرىدۇ، دۇۋى تور بېتىدە خەلقئارا قاتناش يولى. مەسىلەن، ياۋروپا جۇڭگونىڭ غەربىي رايون خەلقئارا قاتناش كارىدورى دەيدىغان بىر ئۇقۇم بىلەن قىسقا بىر خەۋەر يېتىپ كەلدى، ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە بۇنى يەتكۈزىمىز. سىلەر شۇ ئارقىلىق نەزەربەند قىلىش تۈرمىلىرىنىڭ نېمە ئۈچۈن قۇرۇلغانلىقىنى بىلىپ ئالالايسىلەر، ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان ياڭ جيېچى بىلەن كۆرۈشۈپ، سۆھبەتتىن كېيىن ئامېرىكا تەرەپ جۇڭگو كومپارتىيەسىگە ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جاك سالىۋاننىڭ ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 3-ئاينىڭ 14-كۈنى، يەنى ئىتالىيەنىڭ رىم شەھىرىدە جۇڭگو كومپارتىيىسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتى ئىشخانىسىنىڭ مۇدىرى ياڭ جيېچى بىلەن كۆرۈشۈشى ئاياغلاشتى. ئاقساراي تور بېتى قىسقىچە خەۋەر تارقىتىپ، بۇ قېتىمقى سۆھبەتنىڭ ئۆتكەن يىلى 11-ئايدا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېننىڭ جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن ئېكران سۆھبىتى ئۆتكۈزگەندىن كېيىنكى يەنە بىر قېتىملىق ئۇچرىشىش ياكى ئامېرىكا جۇڭگو ئۇچرىشىش ئىكەنلىكىنى تونۇشتۇردى. ئۇچرىشىشتا ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا، ئۇچرىشىشتا ئامېرىكا دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋان ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا بىر قاتار مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى ۋە ياڭ جيېچى بىلەن رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلغانلىقى توغرىسىدا چوڭقۇر مۇھاكىمە ئېلىپ باردى. ھەر ئىككى تەرەپ سۆھبەت ۋەكىلى ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئوچۇق پىكىر ئالماشتۇرۇش يولىنى ساقلاپ تۇرۇشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىدى. ئاقساراينىڭ باياناتچىسى جېن پساكى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى چۈشتىن كېيىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشى مەسىلىسىدە ئامېرىكىنىڭ جۇڭگوغا قوللانغان پوزىتسىيىسى مۇھىمى، ئەگەر جۇڭگو رۇسىيەگە ياردەم بېرىدىغان بولسا، جۇڭگو رۇسىيەگە ياردەم بېرىدىغان بولسا، قاتتىق ئاقىۋەت كېلىپ چىقىدۇ. ئەكسىچە، ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك مەيدانىنى ئۆزگەرتىش تەلەپ قىلىنمايدۇ. ئۇنىڭدىن باشقا، جۇڭگونىڭ بلۇمبېرگ ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. بۇ نيۇ يوركتا قۇرۇلغان بلۇمبېرگ ئاگېنتلىقىنى بىردەم خىتاينىڭ دەيدۇ، بىردەم ئامېرىكىدا بىر شەخسنىڭ دەيدۇ. مەن تازا چۈشىنەلمەي قالدىم، ۋەتەنداش. ئۇنىڭدىن باشقا، جۇڭگونىڭ بلۇمبېرگ ئاگېنتلىقى مۇنداق خەۋەر قىلدى. سۆھبەت جەريانىدا ياڭ جيېچى مۇنداق كۆرسەتتى: ئىككى دۆلەت رەھبەرلىرىنىڭ ئورتاق تونۇشىنى ئەمەلىيلەشتۈرۈش ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىسىدۇر. ئۇ ياڭ جيېچى پىرېزىدېنت جو بايدېننىڭ شى جىنپىڭنىڭ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى توغرىسىدا ئوتتۇرىغا قويۇلغان پىرىنسىپلىرىغا ئاكتىپ جاۋاب قايتۇرغانلىقىنى مۇقىملاشتۇردى ۋە ياڭ جيېچى مۇھىم ۋەدە بەردى. نېمە ۋەدە ئىكەنلىكى خەۋەردە ئېيتىلمىدى جۇمۇ. ۋاڭ جيېچى مۇھىم ۋەدە بەردى ۋە ئوخشاشلا مۇنداق تەكىتلىدى: تەيۋەن مەسىلىسى جۇڭگونىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىگە مۇناسىۋەتلىك مەسىلە. ياڭ جيېچى يەنە شىنجاڭغا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستانغا، تىبەتكە ۋە خوڭكوڭغا مۇناسىۋەتلىك چېتىشلىق مەسىلىلەر توغرىسىدا جۇڭگو تەرەپنىڭ مەيدانىنى تەكىتلەپ ئۆتتى. ئىككى تەرەپ سۆھبەت ۋەكىللىرى چاۋشيەن يادرو قوراللىرى، ئىران يادرو قوراللىرى، ئافغانىستان قاتارلىق خەلقئارا رايونلار توغرىسىدا پىكىر ئالماشتۇردى. لېكىن روسىيە مەسىلىسىنى ئېغىزغا ئالمىدى. خوڭكوڭ 01 گېزىتىنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، ئەمەلدارلار ياكى ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ جۇڭگو تەرەپكە ھەر قانداق دۆلەتنىڭ روسىيەگە مۇمكىن بولغان ياردەم بېرىشىگە قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىۋاسىتە بىلدۈردى.